ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈزلۈك كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈن بۇ دۇنيانىڭكى قىزىق كۈن تەرتىپىنىڭ بىرى بولۇپ كېلىۋاتقان، شۇنداقلا ھازىرغىچە بۇنىڭكى تەسىرى تىلغا ئېلىنىۋاتقان بىر ھادىسە ئۈستىدە توختىلىمىز. يەنى ھەممىڭلارنىڭكى مەلۇم بولغىنىدەك، بۇ خىتاينىڭكى تيەنجىن شەھىرىدە ئۆتكۈزۈلگەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ئالىي باشلىقلار يىغىنى. يەنى بۇ يىغىنغا 20 دۆلەتنىڭ رەھبەرلىرى قاتناشتى. ھەتتا ھىندىستان باش مىنىستىرى مودىمۇ قاتناشتى. پۇتىندىن تارتىپ كىم، بۇ شىمالىي كورېيەنىڭكى دۆلەت باشلىقى، شۇنداقلا ھەتتا تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغانمۇ قاتناشتى. بۇ يىغىن ھەر خىل شەكىلدە ئانالىز قىلىنىۋاتىدۇ. بەزىلىرى ئانالىزچىلار دەيدۇ، بۇ ئەمەلىيەتتە بۇ جەنۇبىي يېرىم شار دۆلەتلىرىنىڭكى ئايرىم بىر كۈچ سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىشىنىڭكى بىر بېشارىتى دەۋاتقانلارمۇ بار. يەنە بىرسى دەيدۇ، بۇ ئاللىبۇرۇن ئامېرىكىنىڭكى دۇنيادىن ھالقىغان كۈچىگە قارشى بىر كۈچ بولۇپ شەكىللىنىشنىڭكى بېشارىتى دەۋاتقانلارمۇ بار. يەنە ھەر خىل ئانالىزلار بار. ئەلۋەتتە، بۇ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر ئانالىزلار بولۇشى مۇمكىن. ئەمما بىز بۈگۈن بەلكى مەسىلىگە ئەركىن مۇئەللىم پەرقلىق بىر نۇقتىدىن قارىشى مۇمكىن. مۇئەللىم، مەن نېمە ئۈچۈن بۇ يىغىن دېيىشتىن بەكرەك، ھازىرقى بۇ مۇشۇ ھېلىقى دۇنيانى دىققەت تارتقان مۇشۇ بىر ۋەزىيەت ياكى خىتاينىڭكى بېشىدا بولۇۋاتقان بۇ يىغىن سەۋىيەگە قانداق كېلىندى يەنى؟ نېمىشقا ھىندىستان باش مىنىستىرى ئاشۇ يەردە كۆرۈنۈۋاتىدۇ؟ تەشكىلات ئەسلىندە مۇشۇ 1996دا شاڭخەيدە قۇرۇلغان. شۇنىڭغا شاڭخەي ئىسمى مۇشۇنداق باشلىغان ۋە خىتاينىڭكى ئۆزىنىڭكى بىر شەھەر ئىسمى بىلەن قۇرغان بىر رايون خاراكتېرلىك تەشكىلات. بىرىنچى قېتىم بولغان بۇ. بۇ بولسا بۇ سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلغاندىن كېيىن تۆت دۆلەت بىلەن چېگرا مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن قۇرۇلغان بىر تەشكىلات، شاڭخەي بەشلىكى دەپ. 99دا مۇشۇ بىشكەكتىكى شاڭخەي بەشلىسىنىڭكى يىغىنىدا بۇلار بىر قارار ئالدى. يەنى مۇشۇ تەشكىلاتنى كېڭەيتىپ، رايوننىڭ، بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيا، خىتاي، رۇسىيە مۇشۇ دۆلەتلەرنىڭكى ئارىسىدا ئىقتىسادىي ھەمكارلىق ۋە خەۋپسىزلىكنى قوغدايدىغان بىر رايون خاراكتېرلىك بىر تەشكىلاتقا ئايلاندۇرساق دەپ. بۇنى ھەممە دۆلەتلەر، ئەزا دۆلەتلەر قوبۇل قىلدى ۋە شۇنداقلا 2001دە ئۆزبېكىستاننىمۇ ئىچىگە ئالغان بولۇپ ۋە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئىسمى ئاستىدا بىر تەشكىلات قۇرۇلدى ئەمدى. بۇ تەشكىلاتنىڭ قۇرۇلۇشىنىڭكى ئەبەي دېگەندەك ئىككى نىشانى بار. بىرى مۇشۇ دۆلەتلەر ئارىسىدا ئىقتىساد جەھەتتىكى ھەمكارلىق. مىسالغا، بۇ رۇسىيەدە نېفىت تەبىئىي گاز جىق. رۇسىيەدە ئۇ ۋاقتىدا ئەمدى مۇشۇ ھەربىي قورال جەھەتتىن ئۈستۈنلۈك بار، تېخنولوگىيە بار. بۇ خىتاينىڭ كام بولغان نەرسىسى دەيلى. خىتايدا چوڭ بىر بازار بار دەيلى. رۇسىيە بۇ ئۆزىنىڭ ماللىرىنى ساتالايدىغان بىر رايون ئەمدى، يەنى بىر دۆلەت. ئوتتۇرا ئاسىيا بولسا، ئوتتۇرا ئاسىيانىڭكى بەزى خام ماددىلار دەيمىز، ئىستراتېگىيەلىك ماددا دەيمىز، مۇشۇ تۆمۈر، ئۇرانىيۇم، ئالتۇن، مۇشۇ نېمە، مىس دېگەندەك. ئۇنىڭ بىلەن ما ئېنېرگىيە خىتاينىڭكى لازىم بولغان نەرسىلىرىدە. خىتاينىڭ ئىشلەپچىقارغان ماللارنىمۇ بايا دېگەن بازارلارغىمۇ ساتالايدۇ. شۇنىڭ بىلەن بۇلار مۇشۇ ئىقتىساد جەھەتتە بىر-بىرسىنى تولۇقلىيالايدىغان بىر بىرلىك قۇرغان بولدى. ئىككىنچىسى، بۇ خەۋپسىزلىك مەسىلىسى. ئەسلىندە مۇشۇ تېررورىزمگە قارشى بىر پائالىيەت ئېلىپ بېرىشنىڭكى بىر تەشكىلات، نېمە، بىر تەشكىللىنىشى. شۇنىڭغا بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قۇرۇلۇپلا بىرىنچى بولۇپ مۇشۇ قىرغىزىستان بىلەن تېررورغا قارشى بىر ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن، بەزەندە ھەممە تەشكىلاتلار بىرلىكتە، بەزەندە ئۆزبېكىستان قېتىلمىغان تەقدىردە بولغان، بەزى ۋاقتىدا رۇسىيە بىلەن بىللە قىلغان مۇشۇنداق بىر نېمە، ھەربىي مانېۋىرلار بار. خىتاي ئەمدى بۇ يەردە جاكارلاۋاتقان بىر تېررورىزم، ئاساسەن ئۈچ كۈچ دەپ ئاتىغان بىر تېررورىزم بار. بۇ بولسا مۇشۇ رادىكال ئىسلامىزم، يەنى دىنىي رادىكالىزم. ئۇنىڭدىن كېيىن بۇ ئېتنىك مىللەتچىلىكى، يەنى ئەشىرە مىللەتچىلىكى. ئۈچىنچى بولسا ماۋۇ تېررورىزم. يەنى بۇلارنى ھەممىنى يىغىپ، ئۈچ كۈچ دەپ، ئەسلىدە خىتاينىڭكى دەۋاتقان تېررورىست ئۇيغۇرلارغا قارىتىلغان. خىتاينىڭكى مۇشۇ لىتېراتۇرىدا ئارقا كۆرۈنۈشتە بۇ كەلىمىنى ئىشلەتكەن ۋاقتىدا، بۇ سۆزنى ئىشلەتكەن ۋاقتىدا ئاساسەن تېررورىست تەڭدۇر ئۇيغۇرلاردۇر دەپ. ھەمدە ئوتتۇرا ئاسىيادىمۇ ئۆز ئالدىغىمۇ بەلكى تېررورىستلاردىمۇ بولۇشى مۇمكىن، ئەمما بۇ ھەر دۆلەتنىڭ دەۋاتقان تېررورىزمى، كۆرسەتكەن تېررورىزمى بەك ئوخشىمايدۇ. بۇ يەرگىچە بۇلار ئىشلىرىنى ياخشى ئېلىپ كەلدى. ئەمما كېيىنكى زاماندا رۇسىيەنىڭكى تەكلىپى بىلەن بۇ تەشكىلاتنى كېڭەيتەيلى دەيدىغان بىر كۆز قاراش بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھىندىستاننىمۇ ئەكىرەيلى دەپ رۇس تەكلىپ قىلدى. ئۇنداق بولسا پاكىستاننىمۇ ئەكىرەيلى دەپ خىتاي تەكلىپ قىلدى. كېيىن بۇنداق بىر ئەھۋال چىققاندىن كېيىن ئىرانمۇ مەنمۇ كىرەي دېدى. شۇنىڭ بىلەنلا كېڭىيىشكە باشلىدى. ئەمما تۈركىيەمۇ 2003تە بىرىنچى ئايلاردا ھەم رۇسىيەگە ھەم خىتايغىمۇ مۇراجىئەت قىلغان، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇش. ئەمما تۈركىيەنى ھازىرغىچە تېخى ئەزالىققا ئالمىدى. ھەممىمىز بىلگەندەك، دىيالوگ قۇرىدىغان بىر دۆلەت. خالىسا چاقىرىدۇ، خالىمىسا چاقىرمايدىغان بىر دۆلەتنىڭ ستاتۇسىدا. ئەمما ئىران ئوخشاش ۋاقىتتا مۇراجىئەت قىلغان ئىران ھازىر رەسمىي ئەزاسى بولۇپ، بۇ تەشكىلاتقا كىرگەن بولدى. ئىران كىرگەندىن كېيىن ئىراننىڭكى خام ماددىسى خىتايغا، ھىندىستانغا پايدىلىق بولىدۇ. ھىندىستان، نېمە، ئىران جەھەتتىن قارايدىغان بولساق، رۇسىيەدەك، خىتايدەك دۆلەتنىڭ خەلقئارادا بىر كۈچى بولغاندىن كېيىن، شاڭخەي، نېمە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ خەۋپسىزلىك كونسېيىنىڭ دائىمىي ئەزانىڭ ئىككىسى بولغاچقا، يەنى جېئوپولىتىك جەھەتتە بۇ ئىككى دۆلەتكە تايىنىدىغان ۋە يا بېقىنىدىغان بىر پايدىلىق بىر ئىككى دۆلەت بولىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ ئەزا دۆلەتلەر ھەممىسى ئىقتىساد جەھەتتىن ياكى دۆلەت مەنپەئەت جەھەتتىن بىر يەرگە كەلگەن. بۇلار بىر ئىدېئولوگىيە ئۈچۈن ياكى بىر قىممەت قاراش ئۈچۈن بىر يەرگە كەلگەن ئەمەس. بۇلارنىڭكى ئىقتىسادىي تەرەققىياتمۇ بەكمۇ تەڭ ئەمەس. بىرسى بەك يۇقىرى، بىرسى بەك تۆۋەن، بىرسى بەك كەمبەغەل، بىرسى بىراز باي دېگەندەكچۇ. ھەمدە بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە ھىندىستان، پاكىستاننى ئەكىرگەندىن كېيىن، ئۇلارنىڭ ئارىسىدىكى كەشمىر مەسىلىسىنىمۇ ئەكىرگەن بولىدۇ. ھەم ئىران ئەكىرگەندىن كېيىن، ئىران بىلەن غەرب دۆلەتلەرنىڭكى ئارىسىدىكى مەسىلىنىمۇ ئەكىرگەن بولىدۇ. ئۇششاق-چۈششەك مەسىلىلەرمۇ بار. مىسالغا، خىتاي، قىرغىزىستان، خىتاي، قازاقىستان ئارىسىدىكى مۇشۇ خىتاينىڭ سالغان مەبلەغ بىلەن كانلارنى ئېچىش مەسىلىسى بار. بۇ قازاقلار، قىرغىزلار نامايىش قىلغان ئەھۋاللار بار دېگەندەك. ھىندىستان بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى چېگرا مەسىلىسى دېگەن مەسىلىلەرمۇ بار. يەنى بۇ تەشكىلات ئەگەردە يوشۇرۇن كۈچ جەھەتتىن قارايدىغان بولساق، دۇنيا نوپۇسىنىڭ 40%ىنى تەشكىل قىلىدۇ. نۇرغۇن مۇشۇ يادرو قورالغا ئىگە بولغان دۆلەتلەر مۇشۇ يەردە. مىسالغا، ھىندىستان، پاكىستان. مىسالغا، رۇسىيە ۋە خىتاي دېگەندەك. پوتېنسىيال، يەنى يوشۇرۇن كۈچ بولۇپ، قازاقىستان بۇ ئىشنىڭ ئىچىدە. شۇنىڭغا قورال جەھەتتىمۇ بۇ تەشكىلات ئەڭ كۈچلۈك تەشكىلاتنىڭ بىرى دۇنيادا. يەنى ناتو بىلەن سېلىشتۇرۇشنىڭ سەۋەبىمۇ بىرسى مۇشۇ. ھەمدە ئىش كۈچىمۇ بۇ يەردە خېلى كۆپ. بازارمۇ بۇ يەردە، دۇنيانىڭ ئەڭ چوڭ بازىرى مۇشۇ يەردە. زېمىن، توپراق دېسەڭمۇ ياۋروپا، نېمە، ياۋراسىيەگە، ئاۋراسىيەگە يېيىلغان بىر تەشكىلات. شۇنىڭغا يوشۇرۇن كۈچ جەھەتتىن بۇ تەشكىلات ناھايىتى كۈچلۈك بىر تەشكىلات. بايا مەن دېگەن ئۆتمۈشىنىڭكى جەريانى بىلەن ماۋۇ ئارىسىدىكى بەزى مەسىلىلەردىن تۈپەيلى ۋە بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ئاساس قانۇنىدا بىر دۆلەتتە بىر چاتاقلار چىققان ۋاقتىدا، رايوندا بىر چاتاق چىققان چاغدا ھەربىي مۇداخىلە، يەنى ئارىلىشىش بولمايدۇ دەيدىغان بىر نېمە بار. ياكى بۇنداق نەرسە يېزىلمىدى. ھە، خىتاينىڭكى تېررورىزم بىلەن كۈرەش قىلىش دېگەن بىر قانۇنى بار. ئۇ يەردە خىتاي مۇشۇ چېگرا ئاتلاپ، باشقا دۆلەتكە بېرىپ تېررورىستلار بىلەن ئۇرۇشالايدۇ دېگەن گەپ بار، ئەمما شاڭخەي ھەمكارلىقتا بۇنداق گەپ بولمىغاچقا، مىسالغا، 2010لاردا، 2015لەردە بۇ قىرغىزىستاندا ۋەقەلەر بولغان چاغدا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئارىلىشالمىدى. ھە، بۇ جەھەتتىن دېگەندە، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ھەربىي جەھەتتە جىق مانېۋىرلارنى ئېلىپ بارغان بولسىمۇ، بۇنداق يەرگە كەلگەن چاغدا ئاجىز قېلىۋاتقاننىمۇ كۆرىمىز. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ خەلقئارادا بۇنى چوڭ كۈچ، ناتو بىلەن سېلىشتۇرۇش دېگەندەك دېسىمۇ، مەسىلىلەر بىلەن بىرلىكتە بۇ تەشكىلات ئۇنداق ئاكتىپ بىر رول، يەنى خەلقئارادا ۋە يا رايون خاراكتېرلىك مەسىلىلەردە ئۇنداق چوڭ بىر رول ئالالمايدىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. مۇئەللىم، ھېلىقى باشقا تېمىغا كىرىشتىن بەكرەك مەن شۇنىڭغا قىزىقىۋاتىمەن. يەنى جىق ئانالىزلار، بەلكىم سىزمۇ بۇنى شۇنداق ئويلىشىڭىز مۇمكىن دەپ ئويلىدىم مەن. ئەمەلىيەتتە بۇ قېتىمقى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ بۇ قېتىمقى ئالىي باشلىقلار يىغىنى ھەممىدىن چوڭ بىر مەقسىتى بار، ئۇ بولسىمۇ ئامېرىكىغا قارشى بىر ئىتتىپاق شەكىللەندۈرۈش دېگەنلەردە جىق ئانالىزچىلار مۇشۇنىڭغا توختىلىدۇ. مەسىلەن، شى جىنپىڭنىڭكى ھېلىقى ئۇ يىغىنلاردىكى گېپى، بەرگەن سىگنالى، ئۇنىڭدىن كېيىنكى شاڭخەي مۇشۇ تەشكىلات ئىچىدىكى ھەممەيلەنگە ئىقتىسادىي جەھەتتىن ھەم ياردەم قىلغان جەھەتتە ياردەم قىلىش ۋەدىلىرى، تېخنىكا جەھەتتىن ياردەم قىلىش ۋەدىلىرى. پۇتىننىڭكى بىر گېپى بار، بىز ئۇكرائىنا ئۇرۇشىنى داۋاملاشتۇرۇشىمىز مۇمكىن، چۈنكى كۈچلۈك دوستلىرىمىز بار، دېگەن گەپنى قىلدى. ئۇنىڭ كېيىن تۈركىيە جۇمھۇرىيىتى رەجەپ تايىپ ئەردوغانمۇ بىر ماقالە يازغان بولدى مۇشۇ توغرىسىدا. يەنى خىتاينى مەركەز قىلغان بىر دۇنيا تەرتىپى دېگەن بىر گەپنى قىلغان بولدى. مۇشۇلارنى يىغىپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ قېتىمقى يىغىن ياكى خىتاينىڭكى بۇنچىۋالا كەڭ كۆلەملىك بىر ھەربىي مانېۋىر، نېمە، پاراتنى قىلىشى، كۈچلۈك لىدەرلەرنى چاقىرىشى، ئامېرىكىغا مۇخالىپ دۆلەتلەرنى چاقىرىشى دېگەندەك مۇشۇلارنى نەزەرگە ئالغان ۋاقتىمىزدا ھەقىقەتەن ياۋروپا ئىتتىپاقىغا بەكرەك ئامېرىكىغا قارشى بىر كۈچ بولۇپ شەكىللىنىۋاتىدۇ دېسەك بولامدۇ؟ ئەڭ ئازدا مۇشۇ گەپ سۆزدە مۇشۇنداق دېگىلى بولىدۇ. ئەمەلىي جەھەتتە بىراز ئۇنداق ئاسانغا توختىمايدۇ. بۇ بولسا ھېلىقى كونجۇنكتۇرال بىر مەسىلە. بۇ نېمە مەسىلە دېگەندە، ۋەزىيەت خاراكتېرلىك مەسىلە. يەنى ۋەزىيەت مۇشۇ يەرگىچە مۇشۇنداق ھالغا ئەكەلدى. ۋەزىيەت ئۆتەپ كەتسە، بەلكى بۇ ھال بولماسلىقى مۇمكىن دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا ھازىر بۇ رۇسىيە بولسۇن، خىتاي بولسۇن، ئامېرىكا بىلەن ئېلىشىۋاتىدۇ. ئامېرىكا بۇلارغىمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بۇلارنىڭ ئارىسىدا سودا ئۇرۇشىدىن، تاموژنا ئۇرۇشىدىن نۇرغۇن ئۇرۇشلارغا يېيىلىپ كەتتى. يەنى تېخنولوگىيەدىن ئىقتىساد، تىجارەتكىچە. بۇنداق بىر پەيتتە ھەر ئىككى تەرەپ، يەنى ئامېرىكا تەرەپ بولسۇن، ماۋۇ خىتاي تەرەپتە بولسۇن، بۇلار ئۆزىنىڭكى شېرىك دۆلەتلەرنى تەشكىل قىلىشقا مەجبۇر بولۇۋاتىدۇ. گەرچە ھازىرقى ترامپ ھۆكۈمىتى بايدېن ھۆكۈمىتى بىلەن پەرقلىق بولۇپ، ئۇ شېرىك دۆلەتلەرگىمۇ بەك كۆڭۈل بۆلمىگەن بولسىمۇ، ئەمما بايدېن ھۆكۈمىتىدە مۇشۇ ئىتتىپاقداش دۆلەتلەرگە ئەھمىيەت بەرگەن. يەنى بۇنداق بىر ۋەزىيەتتە تەرەپلەر ئۆزىنىڭ كۈچىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن مۇشۇنداق ئۆزىنىڭكى تىرناق ئىچىدە نۆكەر دۆلەتلەرنى يىغىشقا مەجبۇر ئەمدى. شۇنىڭغا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بۇنداق بىر پۇرسەتنى ياراتقان بولدى. خۇددى ماۋۇ نېمە، ۋاڭ يىنىڭكى ھېلىقى خۇلاسىلىغان ۋاقتىدا دېگىنىدەك، ھازىر 20، ماۋۇ دىيالوگ دۆلىتى بىلەن ماۋۇ كۆزەتكۈچى دۆلەتلەرنىمۇ قېتىپ دەيدۇ. ھازىر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى جەمئىيىتى دەپ بىر جەمئىيەت قۇرۇپ، 27 دۆلەت بولدۇق دەيدۇ. يەنى بىز 27 دۆلەت بىلەن ساڭا قارشى چىقىمىز دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىمۇ بىراز بۇرۇن قارىغان چاغدا ئۆزگىرىۋاتىدۇ. پەقەت مىسالغا دەيلى، ئامېرىكا ۋە خىتاي بىر جەڭ بولۇپ كەتكەن ۋاقتىدا، ھازىر مۇشۇ تىلغا ئېلىنغان 27 دۆلەت ھەممىسى خىتاينىڭكى تەرىپىدە تۇرالامدۇ؟ تۇرامدۇ؟ مىسالغا ھىندىستان، مىسالغا تۈركىيە ۋە شۇنداقلا باشقا، مىسىر دەيمىز، سرى لانكا دەيمىز، مالدىف دەيمىز، قاتار دەيمىز، سەئۇدى ئەرەبىستان ۋە ئەرەب ئەمىرلەر بىرلىكى دېگەندەك، بۇلار، بەھرەين دېگەن دۆلەتلەر تۇرمايدۇ يەنى. بەلكى ئوتتۇرىدا تۇرۇۋالسىمۇ، ھېلىقى خىتاي تەرەپتە تۇرمايدۇ. شۇنىڭغا ماۋۇ ئەڭ ئازدا سۆز جەھەتتە، ئاتموسفېر جەھەتتە بىر ھالنى يارىتىش، يەنى ئامېرىكىغا قارشى تاقابىل تۇرىدىغان ياكى ئامېرىكىنىڭكى بۇ ھۇجۇمىغا بىزمۇ قارشى ھۇجۇم قىلىمىز دېگەن مۇنداق بىر ھالغا قارشى بىر شەكىل بار ئەمدى. مەنچە ئەگەردە ئەمەلىي بىر ۋەقەلەر ياشانغان ۋاقتىدا، مىسال، ئۇرۇشلار بولۇپ كەتكەن ۋاقتىدا، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بۇنچىلىك بىر نېمە، كۈچكە ئىگە بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى نۇرغۇن دۆلەتلەر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى دىيالوگ دۆلەت بولغان بولسا، كۆپ ئاشلار. بۇلار خىتايدىنمۇ تەلەپ قىلىدىغان بەزى مەنپەئەتلەر بار. بىرسى مەبلەغ سېلىش، بىرسى ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر بولسا، ئۆزىنىڭكى نېفىتلەرنى مۇقىم بىر بازاردا سېتىش. بەلكى ئامېرىكىغا ياكى غەربكە قارشى بىزنىڭمۇ مۇنداق كۈچلۈك دوستىمىز بار دېگەننى كۆرسىتىش ئۈچۈن. ئەمما بۇ ۋەزىيەت ئۆزگەرسە، كونجۇنكتۇر ئۆزگەرسە، ئۇ جىق نەرسە ئۆزگىرىدۇ دەپ ئويلايمەن. تۈركىيە جۇمھۇرىيىتى رەجەپ تايىپ ئەردوغاننىڭ ھېلىقى يېڭى دۇنيا تەرتىپىنىڭكى مەركىزىدە خىتاينى باشلامچى بولغان بىر تەرتىپ شەكىللەندۈرۈشنىڭكى ئېھتىمالى بار دېگەندەك بىر گەپلەرنى قىلدى مەزمۇندا. بۇ سىزنىڭ دىققىتىڭىزنى بەك تارتقان بولۇشى مۇمكىن. ماقالىنىڭكى خىتايچىسى ۋە ئىنگلىزچىسىدىمۇ شۇنداق، خىتاينىڭكى يېتەكچىلىكىدە بىر دۇنيا تەرتىپىنى يارىتىش. يەنى ئامېرىكىنىڭكى ئەمەس. ھازىر بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قېتىلغانلارنىڭكى كۆپى مۇشۇ كۆپ قۇتۇپلۇق دۇنيا تۈزۈمىنى، تەرتىپىنى خالايدىغان دۆلەتلەر. بىر قىسىم دۆلەتلەر دېموكراتىيەلەشكەن بولسىمۇ، ھېلىقى مەغلۇپ بولغان دۆلەتلەر. بەزى دۆلەتلەر دىكتاتور دۆلەتلەر. شۇنىڭغا بۇلار ئامېرىكىنىڭكى يالغۇز بېشىغا مۇشۇ جاھاننى سورايدىغان مۇنداق بىر تەرتىپ بولمايدۇ. كۈچ مەركەزلەر كۆپەيسۇن. خىتاينىڭكى يېتەكچىلىكىدىمۇ بىر كۈچ بولسۇن دەپ ئويلايدىغان دۆلەتلەر خېلى بار. شۇنىڭغا ماندا بىر پۇرسەتتە بۇ ئۆزىنىڭكى ئىچىدىكىنى دەۋالغان بولدى. تۈركىيە جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭكى بۇ گەپنى، بۇ ماقالىنى يېزىشىنىڭكى، بۇ گەپنى دېيىشىمۇ خىتاينى خوش قىلىش. چۈنكى 2015تىن بېرى خىتايدىن مەبلەغ كۈتۈۋاتىدۇ، تېخنولوگىيە كۈتۈۋاتىدۇ. كەلگىنى يوق. ئۇششاق-چۈششەك بىر پۇل كەلگەن بىلەن. شۇنىڭغا مۇنداق گەپلەرنى دەپ تۇرۇپ، بەلكى خىتاينى خۇشال قىلغۇزۇپ، بەلكى جىق مەبلەغ سېلىشنىمۇ كۈتۈۋاتىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى يەنە بىر سەۋەب بولسا، ماۋۇ دۇنيانىڭكى تۈزۈمى ۋە تەرتىپى بۇزۇلۇۋاتىدۇ، چۇگۇلۇۋاتىدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى قۇرغان بۇ دۇنيا تۈزۈمى، تەرتىپى، سىستېمىمۇ بۇزۇلۇۋاتىدۇ. بۇزۇلغاندىن كېيىن ھەممە دۆلەتلەر ئۆزىنىڭكى كېلەچەكنى ئويلاپ تۇرۇپ، ئۆزىنىڭكى يولىنى تاللايدۇ ئەمدى. قانداق مېڭىش، قەيەردە تۇرۇش دېگەندەك. كۆپ قۇتۇپلۇق بولسا، ئۇ يەردىمۇ تۇرىدۇ، ماياقتىمۇ تۇرىدۇ. ھەممە يەرگە قاماق ئېلىپ قويۇپ، مەنپەئەتنى ئالىۋېرىدۇ. يەنى نەچچە قاماق ئاتسا، نەچچە بېلىق چىقىدىغۇ ئەمدى. بىر قاماقتا بىر بېلىق چىقىدۇ. شۇنداق قىلىشنىمۇ ئويلاۋاتىدۇ دەپ ئويلايمەن. مىسالىغا، مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى دۆلەت بولسۇن، ماۋۇ پاكىستان بولسۇن، ھەم ئامېرىكا بىلەن، ھەم خىتاي بىلەن يېقىن. ھىندىستان بولسۇن، سرى لانكادەك دۆلەتلەر، ھەتتا نېپال. نېپالمۇ ھازىر ئېسىلىۋالدى مېنىمۇ، نېمە، رەسمىي ئەزاغا ئېلىڭلار دەپ. لائوس دېگەن دۆلەتمۇ ئېسىلىۋالدى، بۇدامۇ مېنىمۇ ئېلىڭلار دەپ. يەنى بۇ دۆلەتلەرنىڭكى مەقسەتلىرى ئاساسەن بىر ئامېرىكىدەك ۋە يا ئامېرىكىنىڭ باشچىلىقىدىكى بىر غەرب دۆلەتكە قارشى بىز بىر ئىتتىپاق قۇرىمىز دەيدىغان نىيەتتە ئەمەس دەپ ئويلايمەن. ھەر دۆلەت كېلەچەكنىڭكى ئىقتىسادىي كۈچى ۋە ھەربىي كۈچى، تېخنولوگىيە كۈچى، مائارىپ كۈچى دېگەندەك ئاشۇنداق كۈچنى شەكىللەندۈرۈش ۋە ئۇنى تەلەپ قىلىش ئۈچۈن خىتايدىن ئالماقچى بولغان بەزى ياردەملەر بار. خىتاي مۇنداق ئامېرىكىغا دېۋەيلەيمەن دەپ قوپقاندىن كېيىن، ساڭىمۇ ياخشى گەپلەرنى دەپ تۇرۇپ، مەن ئالىدىغىنىمنى ئالاي دەپ قىلىۋاتقان بىر ھەرىكەت دەپ ئويلايمەن ئەمدى. چوڭ كۈچلەر، كىچىك كۈچلەر دەپ مۇنداق ئوخشاتساق، كىچىك كۈچلەرنىڭ ھېلىقى مەۋجۇتلۇقىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن چوڭ كۈچلەرگە ئېھتىياجى بار. چوڭ كۈچلەرنىڭ مەن چوڭ دېيىش ئۈچۈن كىچىك كۈچلەرگە بىر ئېھتىياجى بار. يەنى. بۇنى ياۋروپانىڭ تارىخىدا ناھايىتى ئېنىق كۆرەلەيمىز. كېيىنكى 300 يىل ياۋروپا تارىخىدا. خىتاينىڭكى مۇشۇ جەنگو ۋاقتى بارغۇ. مىلادتىن ئەۋۋەل 474تىن مۇشۇ مىلادتىن ئەۋۋەل 221 ئارىسى جەنگو دەۋرى دەيدۇ. ئاشۇ ۋاقتىدا ماشۇنداق. يەنى ئۇ نەچچە يۈز يىللىق تارىخىغا قارايدىغان بولساڭ، پۈتۈن ئويۇنلار، ئاشۇ تاكتىك ئويۇنلار ئوينالغان. يەنى خىتاي بۇ جەھەتتىن تەجرىبىسى بار. ھە، بۇ خىل چوڭ دەۋلەت، كىچىك دەۋلەت، چوڭ دەۋلەت كۆپ بولسا، كىچىك دەۋلەت ئاز بولسا، كىچىك دەۋلەت كۆپ بولسا، چوڭ دەۋلەت ئاز بولسا دېگەن خىلمۇ خىل شەرتلەر ئاستىدا قانداق سىياسەت ئېلىپ بېرىشنى ئۆز ۋاقتىدا ئاشۇ دەۋردە ياشىغان گۇەنزى دەيدىغان بىر فىلوزوف بار. ئۇ يېزىپ بولغان، مەخسۇس بىر بۆلۈمدە مۇشۇلارنى يازغان. شۇنىڭغا ھازىر سىزنىڭكى بۇ نېمە، ئېنىقلاش ياكى كۆز قاراش توغرا، يەنى مۇشۇنداقتۇر. مۇئەللىم، يەنە بۇ مۇشۇ يىغىندىن كېيىن ھېلىقى بىر چوڭ بىر ھەربىي پاراتنى ئۆتكۈزۈش بولدى. يەنى خىتاي، يەنى مەن ئۆزىنىڭكى بىر تېخنىكا، ھەربىي جەھەتتىكى تېخنىكىسىنى دۇنياغا كۆرسەتكەن بولدى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۈچ دىكتاتور، يەنى پۇتىن، كىم جوڭ ئۇن، ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭنىڭكى ناھايىتى بىر سەمىمىي ھالدىكى رەسىملىرى مۇشۇ دۇنيادىكى نوپۇزلۇق مەتبۇئاتلاردا ئورۇن ئېلىپ، ئۈچ كۈچنىڭكى دوست بولۇشى ياكى دوستلۇقنىڭ داۋاملىشىشى ياكى دوستلۇقنىڭ كەلگۈسىگە قەدەر ئېلىپ مېڭىش دېگەندەك مۇشۇنداق سىگناللار ياكى ئانالىزلار ئېلىپ بېرىلدى. يەنى ئەجدىھا، يولۋاس، بۇلار بىر يەرگە كەلدى دېگەندەك بىر گەپلەرنى قىلغان بولدى. بۇمۇ چوڭ بىر قىزىق نۇقتا بولدى ئەمدى. ھەممىمىزنىڭ دىققىتىنى تارتتى. بۇ ئۈچىنىڭكى 6 يىلدىن كېيىن بىر يەرگە كەپتۇ، بۇ ئۈچ دۆلەتنىڭ باشلىقى. ھەتتا بۇ شىمالىي كورېيەنىڭكى دۆلەت باشلىقى كىم جوڭ ئۇن پويىز بىلەن ئۆتكەن ئوخشايدۇ. پويىز بىلەن كېلىپ كەپتۇ. ئۇمۇ بىر ئالاھىدە بىر قىزىق نۇقتا بولدى ئەمدى. بۇ ئۈچىنىڭكى بىر يەرگە كېلىشى ۋە دۇنياغا بەرگەن سىگناللىرى ياكى ئۈچ دۆلەت ئوتتۇرىسىدىكى بۇ مۇناسىۋەتنىڭ يېقىنلىقىنى سىز بىزگە قانداق چۈشەندۈرۈپ بېرىسىز؟ بۇ ئىتتىپاق قۇرامدۇ، قۇرمامدۇ دېگەننى ئۆلچەش ئۈچۈن بىر مەسىلە مۇھىم. بۇ بولسا مۇشۇ كېلىشىمغا ئىمزالىشىش. مىسالغا، ئۈچ دۆلەت ئارىسىدا بىر كېلىشىم بولدى دەيلى. بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدىمۇ ئامېرىكىغا قارشى بىر كېلىشىمگە ئىمزا قىلىنمىدى ۋە ئۇنداق بىر كېلىشىممۇ بولمىدى. ماۋۇ سىز دېگەن ماۋۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى بۇ قۇتلاپ قىلىشتىمۇ بىر ئۈچ دۆلەتنىڭ ئارىسىدا ياكى قالغان دۆلەتلەر ئارىسىدا بۇنداق بىر كېلىشىم بولمىدى. قانداق، قايسى ماددا مۇھىم دېگەن چاغدا، يەنى ئۈچ دۆلەتنىڭ بىرسى بىر دۆلەت تەرەپتىن ھۇجۇم قىلىنىپ قالغان بولسا، قالغان دۆلەتلەر بۇنىڭغا ياردەم قىلىدۇ دېگەن بىر ماددا لازىم بولدى. يەنى ئىتتىپاق قۇرغان بولسا، بۇ ماددا لازىم بولدى. مىسالغا، مۇشۇ نېمە، ناتو تەشكىلاتى مىسالغا. ھەرقانداق بىر ناتو دۆلەتكە ھۇجۇم قىلىپ قالسا، قالغان ناتو دۆلەتلەر ياردەم قىلىدۇ دېگەن بىر گەپ بار. شۇنىڭغا ئۇكرائىنا ناتوغا كىرىشنىڭ سەۋەبىمۇ ئۇ، ھېلىقى ئىنتىلىشنىڭ سەۋەبىمۇ ئۇ. خىتاي بىلەن ماۋۇ شىمال كورېيە ئارىسىدا شۇنداق بىر ئىتتىپاقلىق بار. ئۇنىڭدا بار. يەنى شىمال كورېيە بىر دۆلەت تەرەپتىن ھۇجۇم قىلىپ قالسا، ياردەم قىلىدۇ دەپ. بۇ كېلىشىمنى ئۆزگەرتمىدى، چۈنكى بۇ كېلىشىم ھەر 25 يىلدا بىر ئۆزگىرىدۇ دەپ ئىپادە بار، ئەمما ئەگەردە بىر ئۆزگىرىش بولمىسا، داۋام قىلىدۇ دەيدۇ. شۇنىڭ ھەر ئىككى دۆلەت بۇ كېلىشىمگە چېقىنمىغاچقا، 1953تىن كېيىن داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ شىمالىي كورېيەگە بىر نېمە بولمىسۇن دەپ خىتاي بەك تىرىشىۋاتقان سەۋەبىمۇ ئۇ. چۈنكى شىمالىي كورېيەگە ئاشۇنداق بىر بولۇپ قالسا، خىتاي ئارىلىشىشقا مەجبۇر قالىدۇ. ھەمدە شىمالىي كورېيەنىڭكى يادرو قوراللارنى ئىشلەپ چىقىرىش، ئۇ بۇلارنىمۇ خالىمايدۇ. 2016لاردا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا شىمالىي كورېيەگە قارشى يادرو قورال ئىشلەپ چىقىرىشقا قارشى بىر قارار ئالغان چاغدا خىتايمۇ قوللىغان بولدى، خىتايمۇ ئىمزا ئاتقان بولدى. شۇنىڭغا ھازىر كىم يوڭ ئۇن بۇ خىتايدىن بەك نارازى ئەمدى. شۇنىڭغا خىتايغىمۇ زىيارەت قىلماي، خىتايدىن كەلگەن ھەيئەتنىمۇ بەك ھېلىقى يۈكسەك، يۇقىرى سەۋىيەدە كۈتمەي، شۇنداق قىلغان. بۇدامۇ ئۇ خىتاي مەركىزىي كوممۇنىست پارتىيە ئىشخانىنىڭ باشلىقى سەي چى، يەنى بۇ نېمىنىڭكى، شى جىنپىڭنىڭ ئوڭ قول سول قولى. ئۇ چىقىپ ئۇنى كۈتۈۋالغان ۋاقتىدا مۇشۇ كىم يوڭ ئۇن بىراز ھەيران قالغاندەك بولدى، يۈز ئىپادىگە قارايدىغان بولساق. يەنى ئەڭ يۇقىرى سەۋىيەدە، يەنى شى جىنپىڭدىن كېيىنكى كەلگەن بىر سەۋىيەدە قوبۇل قىلىپ، نېمە، قارشىلىغان بولدى. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ ئۈچى بىر يەرگە كېلىشى بايا دېگەندەك بىر كۆرسىتىش. يەنى مۇنداق بىر كۆرۈنۈشكە ئېھتىياج بار، يەنى ئامېرىكىغا قارشى. خۇددى بىزنىڭكى نەسىردىن ئەپەندىنىڭكى كېچىسى يولغا ماڭغان چاغدا بىر دەرەخنى نېمە كۆرۈپ، ھېلىقى بىر يامان نەرسە كۆرۈپ، تۇماقنى چىقىرىپ بىر قولىغا ئېلىۋېلىپ، «بىز ئىككى ئادەم جۇمۇ» دېگەندەك بىر ئەھۋالنى يارىتىۋاتىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھەقىقەتەن ئامېرىكىغا قارشى چىقىمەن دەيدىغان بولسا، بۇلارنىڭ ئارىسىدا بىر كېلىشىم بولۇشى لازىم. ھە، مەخپىي قىلسا سەن نەدىن بىلىسەن؟ توغرا، بىلىشىمىز قىيىن، ئەمما بەزى ھەرىكەتلەردە بۇنى بىلىۋالغىلى بولىدۇچۇ. بۇلارنىڭ ئارىسىدا مۇشۇنداق بىر نېمە بار. چۈنكى مىسالغا دەيلى، بۇ ئۈچىنىڭكى ئورتاق ھەربىي مانېۋراسى. بۇنىڭكى نىشانى ئامېرىكا. ئامېرىكىنىڭكى قايسى قورالى بار؟ دېڭىزمۇ، ھاۋامۇ، نېمە، قۇرۇقلۇقمۇ؟ نىشانى قانداق، قايسى قورالنى ئىشلىتىۋاتىدۇ؟ قانداق قورالنى بىر-بىرسىگە ماسلاشتۇرۇپ قىلىۋاتىدۇ؟ كومۇتا سىستېما، كومۇتا مەركەزلەر مۇشۇنداق ئوخشاشمۇ، ئوخشىمامدۇ؟ تىلنى، قايسى تىلنى ئاساس قىلىدۇ، بىر-بىرسىنى چۈشىنىش ئۈچۈن؟ دېگەندەك نۇرغۇن نەرسىلەردە مۇنداق تەخمىن قىلغىلى بولىدۇ. بۇداقى يىغىن قارىغان چاغدا كۆرۈنۈشتە مەن كۈچلۈك، مەن تاقابىل تۇرىمەن، مېنىڭ قوراللىرىمنى كۆردۈڭمۇ؟ بەزى قوراللار سېنىڭكىدىن تېخىمۇ ئېسىل. مېنىڭكى ئاشۇ دۇڭفېڭ نېمە ئىسىملىك بۇ باشقۇرىدىغان بومبا، روكەتلەر ئامېرىكىنىڭ ھەر يېرىنى ئۇرالايدۇ. مەندە دېگەن لازېر نېمە بار، قورال بار، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئاۋازدىنمۇ تېز ئۇچىدىغان، ئۈچ-تۆت ھەسسە تېز ئۇچىدىغان نېمىلەر، باشقۇرىدىغان بومبىلارنىمۇ ئىشلەپ چىقىرىپ، ئۇنىمۇ كۆرسەتكەن بولدى. يەنى بىر ھەيۋە، بىر قورقۇتۇش. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىدىن نارازى بولغان دۆلەتلەرگە، قاراڭلار، سىلەر، ئامېرىكا سىلەرنى بوزەك قىلسا، مەندەك دۆلەت بار دېگەننى كۆرسىتىش. شۇنداقلا قوراللارنى ئەگەردە مۇنداق كۆرگەزمىدەك كۆرسەتكەن بولسا، بۇ قورال، بۇ مانېۋرا ياكى مۇشۇ كۆرسىتىشنىڭكى باشقا بىر مەنە، باشقا بىر مەقسەت بار. بۇ بولسا قورال سېتىش. يەنى خىتاي قورال سېتىشنىمۇ ئويلىدى دەپ ئويلايمەن. يەنى غەرب دۆلەتلەرنىڭكى بەزىلىرى بۇ مەسىلىنى خۇددى راست بولغاندەك يېزىشنىڭكى مەنچە باشقا بىر مەقسەت بار. بۇ بولسا مۇشۇ غەرب دۆلەت ۋە ئامېرىكىنى ئوقۇتۇشقا تىرىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن. بولمىسا ھازىر مەن دېگەن نەرسىلەر ھەممە نېمە، ئەڭ ئېنىق نەرسىلەر. ئەمما بۇنى دېگەندىن كېيىن ئامېرىكىنى، ياۋروپا بىرلىكىنى ياكى مۇشۇ غەرب دۆلەتلەرنى، قارا، ماۋۇ يۈكسىلىۋاتىدۇ، يوشۇرۇن بىر كۈچ بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ھازىردىن باشلاپ تەييارلىق قىلمىساڭ، ئەتىگۈن بۇنىڭغا يېتىشەلمىگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن بۇنى تىزگىن قىلالمايسەن دېگەن يوشۇرۇن ئۇچۇرنى بېرىش ئۈچۈن ئاشۇنداق يېزىۋاتىدۇ دەپ چۈشىنىمەن. مۇنداق ئەقلى بار، مۇھىم ھېلىقى ئەقىل ئامبارلارنىڭكى ماقالىلىرى مەنچە مۇشۇنداق نىيەتتە. ئەمما بەزى ماقالىلەر بار، ئىنتېرنېت ماقالىسى دەپ قويايلى. بۇلار ئاشۇنداق خىتاينى چوڭ كۆرسىتىمەن، ئامېرىكىنى كىچىك كۆرسىتىمەن. ياكى مۇشۇنداق ئەتەي مۇشۇنداق يېزىپ يۈرۈپ، نۇرغۇن ئادەملەر مېنىڭكىنى كۆرسۇن، شۇنىڭ بىلەن مېنىڭكى مۇشۇ سوتسىيال مېدىيام كۆرگۈچىلەر كۆپەيسە، مېنىڭمۇ ئىناۋىتىم ئۆسىدۇ دەيدىغان خىلمۇ خىل نىيەتتە بولغانلار بار. ئەمما جىددىي رەسمىي ئادەملەر يازغان بولسا، مەنچە ئاشۇ غەربنى ئوقۇتۇشقا تىرىشىۋاتىدۇ، ئاگاھلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. نەرسە كۆپ. يەنى ئامېرىكا ئۆزىنىڭكى ئىتتىپاقداشلىرىنى، شېرىكداشلىرىنى ناھايىتى ھېلىقى ئۇلارنى كۆڭلىنى رەنجىتىپ قويدى. ئىقتىسادىي جەھەتتىن بولمىسۇن ياكى باشقا سىياسىي جەھەتتىن يېتىم قالدۇرۇپ قويدى. شۇنىڭ بىلەن بۇلار ئاستا-ئاستا خىتاي تەرەپ قاراپ ئاغدى. خىتاي پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، بۇنى ئەتراپىغا يىغىپ، بىر چوڭ بىر كۈچ بولۇپ شەكىللىنىپ، بۇ جەنۇبىي يېرىم شار دۆلەت بىلەن بىر يەرگە كېلىپ قىلدى. شۇڭا ئامېرىكا بۇرۇنقى كۈچىدىن يوقىتىپ قويۇشقا باشلىدى. يەنى ئامېرىكا ئەڭ يۇقىرى پەللىگە چىقىپ، ئاستا-ئاستا تۆۋەن قاراپ مېڭىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ياۋروپا بۇ قېتىمقى يىغىننى ناھايىتى ئەندىشە ئىچىدە كۆزىتىۋاتىدۇ، ئەندىشە. ناھايىتى قاتتىق ئەندىشىدە كۆزىتىۋاتىدۇ دەپ، مۇشۇنداق بىر ھېلىقى ئىبارىلەرنى ئىشلىتىپ دېگەن گەپ بولدى. يەنى ئەندىشە، سۈكۈت دېگەن گەپلەر ھېلىقى چوڭ بىر، شۇنداق بىر جىددىي ۋەقەگە، ھادىسىگە نىسبەتەن ئۇ چۈشمەيدۇ دەپ ئويلايمەن، سىزنىڭ دېگىنىڭىزدەك. ئۇ دېگەن ئىچىدە، مانداق بولسا، مانداق بولدى دېگەن ھېلىقى ئەمەلىي، مانداق ئانالىز خاراكتېرلىك جىددىي نەرسىلەر زاتەن جىق ئادەم كۆرمەيدىكەن. كىم كۆرىدىكەن دېسىڭىز، شۇ تەتقىقاتچىلار ياكى مۇشۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل بۆلىدىغان، ئۆتمۈشىنى، ھازىرقى ئەھۋالىنى، كەلگۈسىنى كۆڭۈل بۆلىدىغان، ئانالىزغا ئەھمىيەت بېرىدىغان، مەسىلىنىڭكى تېگى-تەكتىنى بىلىشكە تىرىشىدىغان، مەسىلەن، سىزگە ئوخشاش ئىنسانلار كۆپرەك ئەھمىيەت بېرىدىكەن. ئەمما شۇ ئىنتېرنېتتا ئاساسەن پوپۇليار، ھەممە ئادەم دىققىتىنى تارتىدىغان نەرسىلەر، مۇنداق ھېسسىي، مۇنداق سۈپەتلەش خاراكتېرلىك گەپلەر، ئىبارىلەر كۆپرەك ئىشلىتىلىدىكەن ئەمدى. ئەمما دەل مۇشۇ يەردىن ۋاقتىمىزمۇ ئاز قاپتۇ، بىر نەچچە مىنۇتلا. ئۇندىن كېيىن بۇ خىتاي بەلكى مۇشۇ ھازىرقىدەك ھەيۋىسىنى داۋاملاشتۇرىدىغان بىر سەھنە ياكى مۇھىتنى ئىزچىل يارىتالامدۇ مۇئەللىم سىزچە؟ مەنچە داۋام قىلىدۇ. ئارىلاپ-ئارىلاپ مۇشۇنداق ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن تىرىشىدۇ دەپ كۆرىمەن. چۈنكى خىتاينىڭكى مۇشۇ ئىستراتېگىيە، تاكتىكتا بىر گەپ بار، 先声夺人 دەپ. يەنى باشتىكى ئاۋازى ئىنسانلارنىڭ قەلبىنى ئېزىدۇ دەپچۇ. شۇنىڭغا بۇنداق ئىشلارنى يەنە بىر مەزگىلدە، يەنە بىر باشقا بىر شەكىل بىلەن يەنە قىلىشقا تىرىشىدۇ. چۈنكى مۇشۇ ئوچۇق-ئاشكارا بىر جەڭ قىلالمىغاندىن كېيىن، ھازىر مۇشۇ جەڭسىز بىر خىل جەڭنى باشلاپ بولدى دەپ ئويلايمەن ھەر ئىككى تەرەپتە. بايا سىز دېگەندەك، بۇ ئامېرىكىنىڭكى ھازىرقى سىياسىتى ھەقىقەتەن جىق ئادەملەرنى، ئامېرىكىلىقلارنى، بەزى غەربلەرنى ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ ترامپ ھۆكۈمىتىنىڭ قىلىۋاتقان ئىشلىرى. ئەمما ئامېرىكىنى ئامېرىكا قىلغان ئۈچ ئامىل بار. بۇلارنىڭكى بىرسى كەم بولسا بولمايدۇ. بىرىنچىسى، ئامېرىكا ئۆزى كۈچلۈك. يەنى ئىچكى ئۇرۇشتىن كېيىن ئامېرىكا ئىقتىساد جەھەتتىن بەك تەرەققىي قىلدى. تېز بىلەن تەرەققىي قىلدى. بىرىنچى دۇنيا ئۇرۇشى تېخى كەلمەستىنلا ئامېرىكا دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك ئىقتىسادىي كۈچكە ئايلاندى. ۋە شۇنىڭ بىلەن بۇ 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا تېخنولوگىيە جەھەتتە، يەنى ئىككىنچى سانائىي دەۋاتقان ئېلېكترىك سانائىينىمۇ قولغا ئالغان بولدى. ئۈچىنچى سانائىي دېگەن ھازىر بىز بىلگەن مۇشۇ ھېلىقى ئىنتېرنېت دەيمىز، مۇشۇ ھېلىقى سىبېر دەيمىز. مۇشۇلاردا نېمە، كۈچلۈك بولدى. شۇنىڭغا ئامېرىكىنىڭ ئۆزىنىڭكى كۈچلۈك بولۇشى ئامېرىكىنى ئامېرىكا قىلدى. ئىككىنچىسى، ئامېرىكا شۇ كۈچىگە تايىنىپ تۇرۇپ، دۇنياغا بىر تەرتىپ كىرگۈزدى. دۇنياغا بىر تۈزۈم ئەكەلدى. دۇنياغا بىر سىستېما ئەكەلدى. بۇ سىستېمىگە باشقا دۆلەتنى دەۋەت قىلىپ تۇرۇپ، بۇ سىستېمىنى باشقۇرۇپ ۋە دۇنيانى باشقۇرالايدىغان بولۇپ قالدى. يەنى يېتەكچى بىر رول ئوينىدى. خەلقئارادا ئۇنى ھېلىقى دۇنيانىڭ ساقچىسى دەيدىغۇ، شۇ رولنى ئوينىدى. ئۈچىنچىسى مۇھىم، يەنى ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن بىر ئىتتىپاقلارنى قۇرۇش. خىلمۇ خىل قاتمامدا، خىلمۇ خىل ھېلىقى ساھەدە. بۇ ئۈچ ئامىل ئامېرىكىنى ئامېرىكا قىلدى. ئەگەردە بۇلارنىڭكى بىرسى چالا بولۇپ قالسا ياكى يوق بولۇپ قالسا، ئامېرىكا بۇرۇنقىدەك ئامېرىكا بولالمايدۇ. ئۇنداقتا رۇسىيەنىمۇ، خىتاينىمۇ، كەلگۈسىدە ھىندىستان، بىرازىلىيە دېگەن چوڭ دۆلەتلەرنىمۇ تىزگىن قىلالمايدىغان ھالغا كېلىپ قېلىشى مۇمكىن. مەنچە ئامېرىكىلىقلار يەنە بۇ جەھەتتە جىق ئويلىنىپ، بىر يولىنى تاپىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، پروگرامما ئاخىرلاشتىن بۇرۇن مۇنداق بىر گەپنى ئەسكەرتىپ قوياي. ئەركىن مۇئەللىم بۇ گەپ ئارىلىقىدا جياڭگو دېگەن گەپنى قىلدى. جياڭگونى ما بىز ئۇيغۇرچىدا نورمالدا يېغىلىق دەۋرى دەپ تەرجىمە قىلىنغان ئەمدى. شۇنى ئەسكەرتىپ قويغۇم كەلدى. ئەزىز كۆرۈرمەن، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ خىتاينىڭكى تيەنجىن شەھىرىدە چاقىرىلغان شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئالىي باشلىقلار يىغىنى ۋە ئۇنىڭدىن كېيىن بۇ رۇسىيە پىرېزىدېنتى، شىمالىي كورېيە پىرېزىدېنتى ۋە خىتاي دۆلەت باشلىقى شى جىنپىڭنىڭكى بىرلىكتە يىغىن ئۆتكۈزۈشى ۋە دۇنياغا بىرلىكتە رەسىمگە چۈشكەن رەسىم دۇنياغا كۆز-كۆز قىلىشىنى چۆرىگەن بىر ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشتۇق. ماڭا سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.